مظلوم کربلا، خامس آل عیوہ، دیرِنگ کربلا معلیٰ کھہ سُو نہ سُو میدپا سونگما یودپا یودپی دے مقام پوی کھہ نام سہ شب عاشور ژھن کھوری جق لا مظلوم کربلا خامس آل عیوہ سی کھوری اعوان و انصار کُن گنگمہ زدمسے کھیونگسے نہ کسل بیونگید۔ یزیدی ہرمق پو سی ابن زیاد سی ن٘ا رگوسین یودپِن، ن٘ا ژلین یودپِن، گوانہ اگر کھونگ لہ ن٘ا حسینی سر مطہر پو تھوب نارے، کھیرانگ گنگمہ لہ سُو لہ سہ چنگ سہ ٹرِسا می گوین، کھیرانگ لہ کھیرے ن٘ا حسینی سی دیرِنگ بیعت پو لینید، کھیرانگ ژھن لہ کھیرانگ سی ن٘ی اہل بیت اِنو نہ رے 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 لہ لقپہ تھمسی کھیرانگ گنگمہ مدینی رول لہ کھیرانگ بیُونگسے شوس۔ کسل بیُونگمہ چِک نہ دینگ نہ حبیب ابن مظاہر لنگسے نہ عرض بیاس خچسپا نہ رِنگچنی مولا، یانگ کھیرے ن٘یا سی دشمنی سامونے لہ فنگسے نہ ن٘یا چی خدونگی کھہ ن٘یا گوے، گوانہ ن٘یا یری کھہ ن٘یا سی ستروق قربان بین۔ دیہی کھہ نہ زہیر لنگسے نہ کھو سی عرض بیاس خچسپا نہ رِنگچنی مولا، ن٘یا لہ ستروق چِک یود۔ اگر ستروق بگیا یود نہ سہ ن٘یا سی یری کھہ ستروق قربان بیا تیار یود۔ یانگ فنگسے گوا ن٘یا سی تیار مید۔ دے وہد پو بینو مظلوم کربلا خامس آل عیوہ سی گنگمہ لہ دعائے خیر بید۔ بیاسے نہ کسل بیونگید حبیب ہسکے یانگ سہ شہید گوا یودتھے۔ زہیر ہسکے یانگ سہ شہید گوا یودتھے۔ ن٘ی فونو عباس وفادار، فونو علمدار، بین لہ نہر علقمی زوری کھہ یری فیاق لہ نِ٘یسکا سہ جدا گوا یودپی اِن ہے۔ ن٘ی لو 18 پو نوجوان علی اکبر، بُوچو علی اکبر بین لہ یانگ سہ شہید گوا یودتھے۔ دی کسل پو بیُونگسے نہ مظلوم کربلا خامس آل عیوہ فیاقپو خاموش شخسید، چُپ چدے دُوید۔ چُپ چدے شخفا چِک نارے دے مجلس پو بی کُنہ بینگ نہ حسن مجتبیٰ دے یتیم، دے طوطے شاہزادہ قاسم فیاقپو لنگسے نہ کسل بیونگ خچسپا نہ رِنگچنی بوا ژھونژے۔ آیا ن٘ا یتیم شیسے نہ، ن٘ا قاسم لہ بین لہ شہدائی فہرست پو بی نُو میدپی نا۔ مظلوم کربلا خامس آل عیوہ سی شاہزادہ قاسمی کسل پو کوت نارے کسل بیونگید، بُوچو قاسم، عندک الموت، یانگ لہ کھیرے موت پو چی ن٘یسا مید۔ شاہزادہ قاسمی سی کسل بیونگید، یا عماه أحل من العسل۔ خچسپا نہ رِنگچنی بوا ژھونژے، ن٘ا لہ موت پو بی آر سی پژے سہ لے اِنا میٹھا شیسے تورے۔ دے وہد پو بینو مظلوم کربلا خامس آل عیوہ سی شاہزادہ قاسمی دی جواب پو کوا نہ بلا پو لہ سپیرے نہ کسل بیونگید، ن٘ی بُوچو شاہزادہ قاسم بین لہ یانگ سہ شہید گوا یودتھے۔ یانگ ژیرمہ مید بلکہ یری فونو الزا ترُوکپا علی اصغر سہ شہید گوین۔ شاہزادہ قاسم لہ کھوری فیاقپو شہادتی کھہ دے فہرست پِنگ یودپِن زیربا یودپی خبر پو کوا نہ خوشی محسوس گوید تھدید۔ اما فونو علی اصغر شہید گوین زیربا نہ کھوکھول گوید، فکر گوید۔ قصہ مختصر۔ نامی سنگ عاشوری جق پو تھونما چِک نارے مظلوم کربلا خامس آل عیوہ کھہ اعوان و انصار کُن گنگمہ ررا پہ ررا بدرجہ شہادت تھونفا یودپا یودپی بعد لا، اولاد عقیل کُنی سہ بارِنگ چھمفا یودپی بعد لا، شاہزادہ قاسمی فیاقپو ربینگ نہ بیُونگسے شخسے نہ کسل بیونگید، خچسپا نہ رِنگچنی بوا ژھونژے، ن٘ا لہ یانگ سی میدان کارزاری نُو شخفا یودپی اجازت شیسے بیاس۔ دے وہت پو بینو مظلوم کربلا خامس آل عباسی میگی فری چی ن٘ا تنگن کسل بیونگت۔ اخچسپا نہ رِنچنی بوچو شاہزادہ قاسم، یا لہ کھیرے ن٘ا سی چی بیاسے اجازت مِنما؟ یا ن٘ی کاچو حسن مجتبیٰ یی نشانہ چِک اِن تورے۔ ن٘ا لہ نامی سہ ن٘ی کاچو حسن ایتو اونگما نہ ن٘ا سی یری زیارت بیاسے نہ ن٘ا غریض نی پو لہ تسلی مِنما یودپی اِن۔ ن٘ا سی یا لہ چی بیاسے اجازت مِنما؟ دو شمع روشن چشم برادرم حسن ہے، انیس زینب و کلثوم و عزیز منی۔ بوچو قاسم، یانگ کھیرے ن٘ی حسن مجتبیٰ یی سنِنگی خلُونگ پو ینگ اِن، یا حسن مجتبیٰ یی لختق اِن، دونا زینب نہ ام کلثوم یا فشوپا اِن تورے، ن٘ا یا لہ چی بیاسے اجازت مِنما؟ شاہزادہ قاسم یا فیا پو ناامید سونگسے نہ کوچے ربے نُو شخسید۔ نامی سہ ربے ننگجو تھونما چِک نہ ام فروہ لہ جناب قاسم زیزی لہ قاسم تھونگما چِک نہ ریلانگسے نہ کسل بیونگید۔ زیزی میگی اونگ قاسم، یا بوا ژھُنژے کھہ شوق سکوربا مہ شخسا۔ بے لہ قیامت لہ اپی چو زہرا سی ن٘ا لہ لے ام فروہ، چھا لہ کھِری بوچو قاسم رِنچن یودپا، یانگی بوچو حسین رِنچن یودپا، زیرے ٹرِس لہ ن٘ا سی چی جواب مِنما؟ افسوس وا ولا۔ شاہزادہ قاسم سی زیزی لہ کسل بیونگما شیسپا نہ رِنچنی زیزی ن٘ا لہ بوا ژھُنژے سی ژامژے ن٘ا سی اجازت لین نہ سہ اجازت شزدے مہ بیاس۔ دے وہت پو بینو زیزی ام فروہ سی شاہزادہ قاسمی بیا پو بلانگ پو لہ زدمسے نہ فریاد چی بین یودپا۔ دے وہت پو بینو ابوالفضل عباس تھونما چِک نارے ام فروہ سی کسل بیونگید۔ میمو علمدار، ن٘ی دی بُو لہ کھیرے بوے مید۔ اگر بوا یودسُوکپا نارے سفارش لہ بوا شخسُوکپا۔ دِرِنگ کھیرے کھیانگ سی ن٘ری میمو سی ن٘ی دی بُو لہ یانگ سی سفارش لہ شوخسی۔ افسوس وا ولا، علمدار عباسی گو تھُورُو تنگسے نہ کسل بیونگید۔ اخچسپا نہ رِنچنی سترِنگمو، ن٘ا سی چی بیاسے سفارش لہ وا؟ ن٘ا سی ن٘ری لہ اپی کھہ ن٘ا سی خسوسپا یودپی۔ ن٘ری بُو لہ ن٘ا چی بیاسے؟ فریاد بین یودپی وہت پو بینو ام فروہ لہ ایتو چِک اونگید۔ کسل بیونگید۔ اخچسپا نہ رِنچنی بوچو قاسم، یانگ سی یری فشقپو لہ یودپی تعویذ پو چِک شزدے بیاسی۔ ن٘ا لہ یری بابا سی شہید گوے وہت پو بی وصیت چی بیاسے یود کہ نامی سہ کھیرے کھیدانگ لہ لے انتہائی مصیبت چی تھونپا یودپی بعد لہ کھیدانگ سی دی تعویذ پو کھرولے نہ یا بی کھہ عمل بیاس زیرے ن٘دانگ لہ یو پژے یا قیامت چی چی یود۔ شاہزادہ قاسم یی فشقپو لہ نہ تعویذ پو کھرولید، کھرولے نہ ام فروہ سی دو لہ بوسہ مید، مِکس مِنمہ لہ ٹھوتے نہ پڑھائی بیا نہ دے بی نُو ربیسے یودسُوک بوچو قاسم۔ دی تعویذ پو نامی سہ یانگ سی کھرولبا نہ دے وہت پو بینو ن٘ی فونو حسین دشمنی سکِل لہ فوقسے دُوکپا تھے۔ دے جق لہ اگر ن٘ا زندہ یودسُوکپا نہ ن٘ا ن٘ری فونے کھہ ن٘انگ سی گوپا بیاسے نہ شوق قربان بیکپا۔ اما دے جق لہ ن٘ری بُوچو سی بوا ژھُنژے کھہ یانگ سی شوق قربان بینے۔ دیوی باری نُو یری زیزی سی یا لہ روخ بیاد۔ ن٘ی کسل پو ربیسے یودسُوک۔ شاہزادہ قاسم سی دے تعویذ پو مکس مینما لا ٹروتے نہ بوسہ بیاسے نہ، بوا ژھونژے شاہ حسین شیدہ لا کھیرید۔ مظلوم کربلا خامس آل عبا لا شاہزادہ قاسم سی عرض بیاس، خچسپا نہ رِنچنی بوا ژھونژے، یان٘ی دہن سہ ن٘ا لا اجازت شزدے بیامے نا۔ شاہزادہ قاسم سی بوی دے لختہ پو، تاویز پو بوا ژھونژے لا شزدے مید نارے۔ بوا ژھونژے سی مظلوم کربلا خامس آل عبا سی دے تاویز پو لا بوسہ بیاسے نہ، مکس مینما لا ٹروتے نہ کسل بیونگید۔ کاچو حسن مجتبیٰ، یان٘ی سی ن٘ا لا شزدے بیاسپا یودپی۔ دے لختہ پو یان٘ی دیرِنگ کوسے کھیرے نا۔ افسوس واویلا۔ مظلوم کربلا خامس آل عبا سی دے وہد پو بینو مجبور اجازت شزدے بید۔ آل حرم رول لوقسے نہ کسل بیونگید۔ باقر یا گفت که ای دختر امیر عرب، کجاست مادر دلریش قاسم؟ لے امیر المومنین، مولا علی فیاقپو سترینگمو، سترینگمو بون٘و چو، یدانگ گنگمہ سی چِک، شاہزادہ قاسم لا چِک ہرتا شوقسی۔ لے شاہزادہ قاسمی زیزی ام فروہ، دیرِنگ بُوچو قاسمی غدو لا ہلتین نارے، کھیرانگ چِک غدو لا چِک ہرتا شوقسی۔ افسوس واویلا، قصہ مختصر، شاہزادہ قاسم لا خچسپا نہ رِنچنی بوا ژھونژے حسین سی اجازت مِنے نہ میدان کارزار اینو شخسید۔ میدان اینو شخفا یودپی بعد لا شاہزادہ قاسم سی دشمن کُن لا جنگی ندا بید۔ زدیپا تونگ زیرے ندا بید۔ بیا چِک نہ عمر سعد سی ارزق شامی لا حکم بید، لے ارزق، کھیانگ کھیرے دی فرو نہ ڈیسے مقابلہ لہ سونگ۔ دے وہد پو بینو ارزق انتہائی خطرناک پہلوان چی اِنپا۔ کھو سی ن٘ا لا زیر، کھوانگ سی زیرید، لے عمر سعد، کھیانگ سی ن٘ا کھیرے دی فرو بی مقابلی نو تنگمی نا، ن٘ا کھیرے پہلوان ستونگ چِگی برابر اِن۔ ن٘ا لا بُو بجی یود، ن٘ا دے بُونگ، ن٘ا سی باری باری کہ تنگید۔ ارزق شامی سی فرونگ باری باری کہ تنگید۔ شاہزادہ قاسمی دو گنگمہ جہنم لا تھون چُوید۔ فرونگ جماعت جہنم لا تھونما چِک نہ ارزق شامی لا مِک ٹھوب گوید۔ سونگسے نہ کھو کھیرے ہاتھی اونگما ژوخ بیاسے نہ، اونگفا یودپی بعد لا کھو میدانی نو اون٘ید۔ دیو اونگما تھونما چِک نہ مظلوم کربلا خامس آل عبا فیوکسے خیمہ گاہی نو شخسے نہ ام فروہ لا کسل بیونگید۔ لے ام فروہ، قاسمی مقابلی نو ارزق شامی اونگسے یود۔ یان٘ی سی بُوچو لا دعا بیاس۔ زیزی سی بیاسپا یودپی دعا پو خدا سی قبول بیا یود۔ دیکھہ شاہزادہ قاسمی زیزی سی دعا بید۔ ارزق شامی سی شاہزادہ قاسمی مقابلی اون٘ید نارے۔ شاہزادہ قاسمی سی ارزق شامی سہ کھیرے درجہ جہنمی نو تھون چُوید۔ جہنمی تھون چُوکپا یودپی بعد لا عمر سعد ہرمق پو پریشان گوید۔ عمر سعد سی زیرید، لے پہلوان کُن، کھیدانگ گنگمہ ہرمق پو لوقسے نہ، کھیدانگ گنگمہ لوقسے میدپا، بنی ہاشم پی دی جوان کُن رے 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 لہ سونگ نہ ن٘دانگ می رگیل بین، کھیدانگ گنگمہ رُوب زیربا چِک نارے، دیرے اشقیائے امت کُن گنگمہ سی رُوبسے نہ سُو سی ردوا اشارہ مید، سُو سی شی اشارہ مید نارے، سُو سی دنا نیزہ اشارہ مید نارے۔ شاہزادہ قاسمی بیا پو، ہرتے کنا کربلائی دے ژھو ژھو بیانگمی کسے مید۔ ندا بید یا ماہ ادرکنی۔ چسپا نری چڑی بوا ژھونژے۔ ن٘ی غوے کیا تو یا۔ مظلوم کربلا خامس آل عبا نا ابوالفضل عباس شوقمہ بے بیوکسے نا شاہزادہ قاسمی کا بیوکسے گوید نارے اشقیائے امت کُن گنگمہ ہرتان٘وے ژھبژون٘ی کا بیوک پہ یودپی وجہ سی کا شاہزادہ قاسمی نعش اطہر پو پائمال گوید، ٹکرہ نا ٹکرہ گوید۔ مظلوم کربلا خامس آل عبائی بیا پو سی شاہزادہ قاسمی شیدہ لا تھونے نا کسل بیونگید۔ اخچسپا نری چنی بوچو شاہزادہ قاسم، یری بوا ژھونژے لا افسوس مین نا۔ یانگ سی ن٘ا لا سکت زیربا، ن٘ا شوقبو یری شیدہ مہ تھونما، یری دی حالات پو سونگسے نا۔ افسوس واویلا، مظلوم کربلا خامس آل عبا سی کسل بیونگید۔ میگی اود شاہزادہ قاسم، یانگ کھیرے ن٘ی حسن مجتبیٰ سی ن٘ا لا لقتنگ مِنے سونگفی اِن پا۔ یانگ کھیرے ن٘ی بو سترنگمو زینب نا ام کلثوم لا فشو بڑی گِک زیرسے نا ن٘یا دے تھدے یودپا۔ یانگ کھیرے ن٘ا پہ دون پو مِنو شخصا زیرے نا نوحہ کسل بیونگید۔